كده كده الفيلم مش مفهوم قوي، فقلنا نروح نقابل ضيوفنا. أنا هبدأ في الكويت في عيادة طب أسنان بتعالج بأساليب طبيعية 100%. ضيفنا النهارده نجم كويتي محبوب جدا وممثل قوي جدا جدا. اتفضل يا استاذ، احنا في انتظارك. قصدي يا دكتور، انا اسف انا بتلخبط. ازيك يا دكتور؟ وانت النهارده الدكتور، لا احنا مش هينفع نقول اسم، احنا لازم نغير الاسم كمان. مفيش بقى حسين والمنصور والكلام ده كله، لازم دكتور عمرو كده. دكتور عمرو، ماشي دكتور خلاص. انا الشرف ليا النهارده اسمي الدكتور او عمرو. الاستاذ حسين هو اللي اسمه الدكتور عمرو. جاهز يا استاذ؟ يلا. اتفضل. يلا. اجهز وانا معاك. يلا. يلا. معاكم حسين منصور. أنا اليوم مساعد دكتور أسنان. شوفوني. يا هلا وسهلا، يا هلا مرحبا، يا هلا يا هلا دكتور، تفضل. ها؟ الحمد لله دكتور مشهور لله الحمد. شو فيك تضحك؟ الله عليك اسناني. ها؟ الله عليك اسناني. انا قلت لك انا الحين خليني اسولف وياك. انت جاي شنو؟ تفضل. عيادة عيون؟ اكيد بشوف اسنانك. هني علاج ثاني. شلون علاج ثاني؟ بطريقتي راح اعالجك. شلون طريقتك؟ انت مو حق اسنانك؟ ايه. خلاص انا عرفت ايش اسوي فيك. شلون؟ بس ما ابي حد يعورني، ما بتعور. مو شغلك. ليه ما بتعور؟ شنو ما تتعور؟ كيفك؟ تعور. انا اعرف شو اعورك ولا ما اعورك. انا بس ما ابي اتعور. حاول ما تعورني. مو بكيفك، انا اعرف ادري اعورك ولا ما اعورك. ليش؟ ما بتعور انا. يعني انا دكتور بعورك؟ اتعمد اعورك؟ لا بس حاول. اي بس لا تقول لي لا تعورني. اي ان شاء الله. وبعدين بدي whitening، انا بشرب قهوة like water. ليش تشربين قهوة؟ I like it. تسوي هي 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 هي. ذاك هي هي هي. شو؟ Yeah, I'm not feeling okay. هذه هي. قولي لا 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 لا، انت وايد اسنانك بدها شغل. قولي بس بس بس. لا علي صوتك، بس بس now. لا بس شوف شوف حرف السين عندك. بس بس now، بس بس now. هذا هذه نهاية اللي ما يغسل اسنانه. شوف الحين قول ري، الحين الاحرف كلها ضاربه عندك. ري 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 مي مي. ايش حق تضحك؟ ايش حق؟ انه حضرتك ممثل. اضحك معاك انا؟ لا بس انا متاكد انك ممثل. تطنز علي انت؟ تتمسخر يعني ولا؟ لا اكيد لا. لا بتتريق علي. لا والله لا. وين شايفني ممثل؟ شايفك. ها؟ حسين منصور. فعلا كثير ناس يقولوا لي انت تشبه حسين منصور. وقوني مرة علشان ياخذوني الضرب دوبلير مكانه. بس تشبهه حيل. شوف انا علاجي يختلف. انا اول شيء اضبط الحروف عندك. باين من البداية. ها؟ باين من يا البداية. الصرصور ده بقى. اوه انه ما انه علاجك يختلف. ذبحونا على الزاوية. شايف؟ السبراي، صراصير. سبراي سبراي على طول. 4 مرات نرش باليوم. المبيد الحشري على طول ونرش. ايوه ذبحونا، خلنا نرش. انت بترش الحين؟ ايه عليه عليه. شوي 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 شوي. قاعد ترش على الصراصير مو صرصور. انا اعرف شو اسوي. اي بس قاعد ترش علي. هذا فريق طبي مو هي. okay رشت على الارض مو علي. وشكو يعني عليك يعني؟ انا شكو ما في صراصير مني. شو ما في صراصير؟ صراصير على الارض مو علي. قوم قوم دور وياي الصرصور، قوم. يلا تعال قوم. الحين بدي اخذ لك بنج. ابره. ها؟ ابره ابره بنج. عشان ايه؟ اسنانك. عشان بسوي عملية صغيرة. راح اشيل لك هذا كله. دكتور ليش؟ هيتركب كله جديد. شنو دكتور ليش؟ تعلمين شغلي؟ تشيلي هذا كله. هذا الحين اشيله. ليش طيب؟ عشان شو؟ هاي هون تلفان هون تلفان، وهذول اذا شلناهم هذول راح يرخوا ويعون مهما تسوي. بس عصبي يعني ترى لا تقعد تنرفزني، اللي اقول لك عليه تسوى. ابشر. يلا قول را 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 مو را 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 ري. لساني ما يقدر. مو لسانك، شكو لسانك. امر امير الامراء بحفر بئر في الصحراء. قول امر امير الامراء. امر امير مو امر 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 امير الامراء. امر امير الامراء. اكشف على ودانه. طيب انت حاسس ان ودانه برضه فيها حاجة؟ غمض اذونك، غمض اذونك، غمض اذونك. امر امير الامراء. لا تضحك. الحين قبل لا اطق كبره بنج بخدر ضروسك عشان تضرب الليمون. يا الله تفهم احسن مني. إيه؟ الليمون اول مرة اسمع هذا خبري. مو شغلك، انا كل طبيب كيفه. بس هذه معلومة يعني الكل يعرفها. شنو؟ الكل يعرفها. شنو قايل؟ دارس انا. وين دارس؟ دارس وين؟ فلنسكو. شنو هذا؟ جامعة فلنسكو. قولي وز، قولي وز، يلا وز. خليك جادة. خليني جد، انا جد. يلا وز. سوسو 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 سوسو. حيل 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 حيل. امر امير الامراء. رجلك هاتي. امر امير، صرت تجيب رجلك. امر امير الامراء. امر امير الامراء. امر امير الامراء. امر امير الامراء. حطي تحت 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 هني. مو تبلعينه، هذا دواء ترى مو علاج. بعد لا تبلعين. وين وين؟ اوف اوف رفقي. اوف. لا تحطين ايدك. اوف بدي اسمع الاوف. اوف. اجيب لك توست كمان ولا ايه؟ تبين توست؟ ها؟ يلا. شفتي في تنميله بقى، مش حاسه ببقك دلوقتي طبعا. تحسين بألم شغله ببقك؟ خلاص ما فيش احساس ما دلوقتي. في. لا ماكو احساس ابدا. ايش حاجة؟ لا لا الحين بشيل لك اياه هذا من غير ما تحسين. شوف الحين بنجرب حرف حرف. ها؟ okay. حرف حرف. okay. دو دو. قول دو دو ري ري دو ري مي. دو ري مي. ري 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 ري. لا بروتني بروتني نبروتني بروتني ليفات لا تلتني. مو لتلتني. ما تسمعين صوت الزهوية هذول الصراصير أبدونا. أرش هذا المبيد 4 مرات باليوم ولا فايدة. ما تسمعين صوت الصراصير؟ لحظة شوي لحظة. كيف روح تحت، روح تحت. روح تحت. روح تحت كده. وين؟ لا راح. تغشمر وياي إيه؟ لا ما ها؟ كان في صرصور منين؟ لا لا تغشمر وياي. ها؟ لا كان ربيت الشهوة. تحت في يا دكتور في حاجة ولا ايه؟ ها؟ في حاجة؟ صرصور. تاني برضه المشكلة دي؟ والله هاي 4 مرات الرش باليوم. صرصور عندكم هنا؟ ها؟ ممكن هنا صرصور ولا ايه؟ شايفتك بال TV. اه شايفك. ايوه، ما الدكتور بيعمل برامج في التلفزيون. ذمتك عرفتني اول ما دشيت؟ ذمتي؟ إيه. ايه بس على بالي ما شهادة. يعني على بالك ممثل ودكتور. اه ده واخد ده بيستاهل 4 شهادات مش شهادة واحدة، صح؟ والله العظيم انت راجل سكر يا عم. والله العظيم يا جماعة. ايه يا دكتور، طمنا، في ايه؟ طمن طمن، خلاص مبروك ولد. ولد؟ ولد يا دكتور؟ انت دكتور سنان ولا؟ شفتوا عامل ايه في الناس؟ احنا ما توقعناش خالص، وقعدنا نجهز قبليها ونقول له هتعمل ايه يا استاذ؟ وهتوضب الكلام ازاي يا استاذ؟ لا لا، سيبوا كل حاجة. وفجاة ايش ليمون وايش مانجا وايش فراوله. برضه كويس اللي يعني الليمون. yes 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 yes، نورتنا النهارده. سلمعهم شوي على وقتهم.